اهو رزاق، اهو موٽر سائيڪل وٽ ڪير بيٺو آهي؟ اهو نيلا ڪپڙا اٿس. ها يار. ائين نه ڪر نه سڌا. هلو دا. خير ته آهي، گاڏي کي ائين ئي ڪري ٿو ڇو؟ ويٺا. ها چا با پيون. ها، سنگت ويٺي آ. نچ قربان، ڇا حال آ؟ خير دعا آهي، الله خير ڪيو. علي حسن، خير خوشا؟ خير آ يار. رزاق فون ڪيو قربان. ها. تو ڪل چئي اچ هتي هوٽل تي. ها. ڪل يار مانکي ٽائيم نه مليو اصل ۾. ها. سو اڄ نڀاڳو آيو ته جرمانو رکندو يار منهنجي خيال ۾. رکيو ته ڀري ڏينداسين. ها، نڀائينداسين. ها، نڀائينداسين. ها، ٻيو ڇا ڪجي؟ نڀائڻو ته پوندو نه. نڀائڻو ته پوندو سنگت ۾ نه يار، هاڻي ڪيئن ڪجي؟ ايندو الله مالڪ آ. ها. ٻيو ٻڌايو؟ خير. خير آ، طبيعت صحيح آ؟ خير آ. السلام عليڪم. وعليڪم السلام. خوش آهيو؟ پهرا. ويو دا ويو. ويو ويو ويو. ٺيڪ آ، ٺيڪ آ سنگت. صحيح آ. ٺيڪ آ، ٺيڪ آ. مهرباني. الله، ڇا حال؟ خوش آهيو؟ خير آ سائين. طبيعت ٺيڪ اٿو؟ First class. Tight لڳو. ڪل نه آئي تون؟ ڪل يار اصل ۾ مون کي ٿورو ڪم ٿي پيو. اڇا. ٿورو شهر جو هيو ڪم، تنهن ڪري نه آيم يار. ڪل مان ڏاڍو انتظار ڪيم، تون نه ملي. اڄ وري تي سڪن هوٽل تي ويٺو آهيان. يار بس اڄ ماچو رزاق کي منهن ڏيکاريون نه يار، ائين ناراض ٿي ويندو، ڇا ڪيون؟ ٻيو خير آ؟ خير دعا. خوش لڳا پيا، ٺيڪ ٺاڪ، فرسٽ ڪلاس، مزن ۾. تون خوش آهين؟ وڏي وارن وارا وڏا. ٻيو خير آ؟ هوٽل تي آيا، هوٽل تي اڙي بيٺو آ بس. نه نه، حڪم آ تنهنجو. بيلس جا بيلس کا ائين توکي مان ائين پوري ڇڏندم بيلس کان. اهو رزاق، اهو موٽر سائيڪل وٽ ڪير بيٺو آ؟ اهو نيلا ڪپڙا اٿس. ها يار. بيلس جي پرواهه ئي نه ڪر. ها ها، بيلس. هاڻي ٿي سگهندو بشني هجي، مان ڏسان. ڏس ته وڃي با. وڃي. اڄڪلهه ائين ڏسونس. ٺڳ به اٿي با. وڃ وڃ وڃ، ڏسي آ، ڀڄ ڀڄ ڀڄ. جا ڪارڊ جو ڪارڊ موڪلائي، ايزي پئسا اڪائونٽ جو انهي ۾ موڪلائي، پرواهه ئي نه ڪر نه سڌا. هلو دا. خير ته آهي؟ گاڏي کي ائين ئي ڪري ٿو ڇو؟ خير آ با، مان فون تي ڪرايان نه تنهنجي گاڏي کي. ڪنهن هٿ؟ گاڏي کي هيڏي ڇا ائين ئي ڪريس ٿو؟ فون تي ڳالهائيندي ڳالهائيندي ائين گاڏي کي هٿ لڳي ويو. بابا ساڻس مان ڪاٿي اٿي آيان، مان همير ڪڪ ڪہیں ڪہیں ٿو وڃي. ائين بابا، هاڻي ائين ڪوئي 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 ڪيئن ڪندو گاڏي؟ هوري ڳالهه وڃي پرتي ٿي پئي ڳالهه. دماغ بابا، هاڻي هوٽل جا آهن، هر شيءِ هوٽل جو، تون جو ڀلي هوٽل جا هجن، اسڪوٽر ته اسان جو آهي نه. هوٽل جا وڻ ٿي ڇا ٿيو؟ ڀلا تون ڇا سمجهي ٿو؟ ڇا خبر آهي؟ نه، تون مون کي ڀلا چور سمجهي ٿو؟ هي ڌوپ دروازو آهي، بوٽ بوٽ لڳل ٿي. مان جو اسڪوٽر ويو، مان جو ڀائي بابا، هي گرمي ايڏي لڳي پئي آهي. وري پرتي ٿي ڳالهه، وري پرتي ڳالهه. اها تنهنجي ڳالهه صحيح آهي. ٻڌ ڳالهه، منهنجي ڳالهه ته ٻڌ نه. هي گرمي لڳي پئي آهي، هن جي لاءِ مان ڪپڙو ويهي ڏنو آهي. مان سمجهان ٿو تون بابلنگ ڪري ٿو. مان سان پاڻ فنٽا گيري ڪرون ٿا، اسان خبر آهي، تجربو آهي اسان کي. اري بابا، مان توکي چور لڳان ٿو ڇا؟ فرق به نه آهي مون کي تو ۾ چور ۾. مان هيئن هيئن ڪيم، تون ڇا هن جو مقصد ڇا سمجهيو؟ ڪايون وڃي ته ٻيو ڇا زهر هاڻي ائين مان چيو ڦرائي ڪي ڪندس. مان هيئن هيئن ڪيم ته ڀلا ڇا تنهنجو تالو ڏسان پيو ته لاڪ آهي نه. اوڏي وڃ بيهه، هتي ڳالهاءِ، دماغ خراب. هتي به وڃي بيهندم يار، ڀلا تون هتي به ڳالهاءِ، هتي اسڪوٽر تي ڀروسو نه آهي. مان پنهنجي خيال تي تون ڪي ڪهين هليو وڃي پوءِ. پوءِ پٽ اهڙو آهي ته پنهنجو اسڪوٽر هتي بيهار نه، اسان تي ڪاوڙ ڇو؟ پٽ هتي بيٺو آهي نه، ڇام بيٺو آهي نه، تون هتي به ڳالهاءِ. اڙي بابا، هتي به ڳالهائڻو يار، هتي ڇا؟ بند ڪر فون، هوڏي ڳالهاءِ وڃي، دماغ خراب نه ڪر. تون مون کي نٿو سڃاڻي ڇا؟ مان سڃاڻان ٿو، چڱي طرح سڃاڻان ٿو، خبر آهي مون کي. خبر آهي ڀلا، مان گنڊو آهيان، گنڊو. مون کي خبر آهي تون ايترو گنڊو آهي، مان سڃاڻندو آهيان. گنڊن سان منهنجو واسطو آهي پنهنجو. گنڊن سان تنهنجو واسطو آهي؟ ها. ٺيڪ آهي، پوءِ هاڻي مان هلان ٿو، پر ياد رکجانءِ. خبر آهي مون کي، ڌمڪي نه ڏي، هل هل هل. ڌمڪي ڇو؟ اري ائين وري ڌڪا ڇو ڏئي ٿو؟ هل هل. ڌڪا ڇو ڏئي ٿو؟ هل چوان ٿو نه توکي. تنهنجو اسڪوٽر بيٺو، تون ويهي رهه نه پنهنجي اسڪوٽر تي، ڌڪا ڇو ڏئي ٿو؟ هوري وڃي ڳالهاءِ، هل. هوڏي ته وڃي ڳالهائيندم. ڳالهه ٻڌ، تنهنجو اسڪوٽر اهڙو پيارو اٿئي، پوءِ هوڏي ڪائي. بابا هتي هوٽل تي بيٺو آهي نه، پرائي هوٽل آهي، تنهنجي ته نه آهي. تون اچي پاسي ۾ بيهي ڪري فون تي ڳالهائي، ڇا تنهنجي لاءِ بيٺو آهي ڇا؟ منهنجو ته نه آهي، پر تنهنجو به نه آهي نه. نه بابا، هل هوري ڳالهاءِ، اهو. مهرباني ڪري يار۔ ڳالهه ٻڌ، اسان جا بولٽ خراب ٿيندا آهن۔ مان کي تو جهڙن جا بولٽ سڌا ڪرڻ ايندا آهن پاڻ، ٺيڪ آهي؟ ڪيان پنهنجي سنگت ڏي فون، خبر کڻي آ۔ اچن ڪوئي توفڪ بوفڪ۔ خبر آهي توفڪ بوفڪ کڻي، اسان جي هٿن ۾ اسان چوڙيون پاتل آهن۔ مان نه ويندم، مان پنهنجي سنگت ڏي فون ڪران ٿو، ڳالهه ٻڌ۔ بي، مان پوليس ڏي فون ڪيان، پوءِ توکي ڏسان ٿو۔ پوليس ڏي فون ڇو ڪري ٿو؟ مان وڃان ٿو۔ ڏسان ٿو، هتي بيهه ڳالهايان نه فون تي تون۔ فون تي ڳالهايان ٿو، پوليس هلائي مان تي مون کي ڇا ڪندي؟ مان هل فون نه، هل۔ وڃان ٿو ڀلا۔ نه ويندو تون ائين۔ پوليس کي ڇا چوندي؟ ڳالهه ته ٻڌ، پوليس کي ڇا چوندي؟ بابا، هي اسڪوٽر هڪڙو آيو، همراهه اسڪوٽر زوري کڻي ٿو وڃي۔ هي مان تنهنجو اسڪوٽر کان مان ته گاٽي کي ائين ڏٺو، مان چيو تيل اٿس يا نه۔ بابا، هل نه هاڻي بس۔ وڃان مان فون ٿو۔ ڪران ٿو۔ يار، وڃان ٿو، وڙهي جو ٿو۔ اڄ جان ڇڏائي، هن ڀاڳو ٻڌائي نه پوليس کان۔ ها، نه مڙندي تون۔ هي ڀاڳو ڪنهن جاءِ جو اسڪوٽر اچي مٿو بيهي رهيو آهي، وڃي ٿو خبر پئيس۔ Sindhi funny, Sindhi jokes, Sindhi comedy clips ڏسڻ جي لاءِ اسان جي يوٽيوب چينل اسرار ايري آفيشل کي سبسڪرائب ضرور ڪجو۔